اس ویلے میں آ گیا جی ڈڈیال شہر، منی برمنگھم۔ ارد گرد نی ساری عوام اتھے ہی آئی ہے جی شاپنگ کرنے واسطے۔ نکے نی شادی ہے تو برات جائی رہی ہے۔ لو جی، ڈبل برات ہوئی گئی اتھے، ماشاءاللہ۔ اس ویلے میں آئی گیا جی پلاک پلے پر، اتھوں وی برات جائی رہی ہے جی اگے۔ لوکاں میں دہیجے وچ کولر، اے سی، بیڈ تے اور پتہ نہیں کیا کیا دتا ہے جی۔ روزمرہ استعمال نی چیزاں میں ساریاں اتھے آیا۔ ہنڈی کٹری تے نظر کونی آئی ہے، تے باقی ہر چیز اساں کی نظر آئی ہے جی۔ راشد شبیر۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، سو تک یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت پھر حاضر ہاں جی ایک نویں ویڈیو کنی۔ تے اس ویلے موجود ہاں جی میں اپنے گرائیں نی بنی پر۔ گرائیں محلے نیاں ساریاں منجھاں آئی گیاں جی بنی نے اپر، بنی نے وچ نہانے تے دھونے واسطے۔ نہائی تے انہاں کندا ہے پر جا دھون نہیں ہوئیاں۔ دھون اس ویلے ہوسن جس صحیح گھنٹہ ک بیسن وچ پانیاں نے، ٹھنڈیاں ٹھار ہوسن، مٹی چیکڑ جا انہاں نے پر لگا، او لیسی ہے تاں پھر اے دھون ہوسن تاں ستھریاں ہوئی جاسن۔ اگر گرائیں نی بنی پر آئے ہو، اتھوں تساں کی اپنا گراں نا چیک کرو تاں اے کس طرح ہوئی سکنا۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، سارا گراں، سارا پیارا گراں، ہیری بالا نا ویو، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے جی۔ اج تاں میں صحیح سارا گراں چمکی رہیا، دمکی رہیا، کیونکہ اج دھپ جیڑی پئی رہی نا، او پئی رہی ہے جی کڑاکے دار۔ اس ویلے ہویا دیہاڑی نا 1، تے دیہاڑی نا 1 ہویا ہویا تاں پھر تساں پتہ ہی ہے دھپ کیسی پینی ہے۔ دھپ جیڑی پینی نا، او زوراں نی پینی ہے۔ تساں سایہ چیک کرو ماڑا، تاں سایہ اس ویلے بالکل پیراں نے وچ ہے، مسے مسے باہر نکلتا ہے۔ سو تساں تکنے سو جی، اے سارا کھلتا ہوا جی موٹر سائیکل، تاں موٹر سائیکل نا رخ جیڑا ہویا نا، تاں او ہویا وا اگے آلی طرف۔ تاں اج ساڑا سفر جیڑا ہے نا جی، او ہے جی بڑا ہی دور ہے نا۔ مین کہ اج اساں جائی رہے ہیں جی دور، اساں ساڑے نال جڑے رہسو، پھر تساں کی پتہ لگسی ہے کہ اج اساں کدھر جائی رہے ہیں۔ گرائیں نی بنی پر آئے اساں، سفر دورا نا تاں پھر کلیاں جانے نا دل وی نہیں کرنا۔ مڑے کی آخیا کہ اچھ جلنے آں، پھری اچھنے آں، تاں او آخنا سی میں آئی جاساں، گرائیں نی بنی پڑی آں، پر اتھا گرائیں نی بنی پر ہے کونی آ۔ سو جلنے آں، اسی کی وی کڈنے آں باہر، تے پھر اگلا پروگرام شروع کرنے آں۔ اس مڑے میں تکنے سا گیا کار، پر او نکلتا او تے پاروں جنگلے وچوں۔ اتھا ہن ذرا کوئی نظر مارنا کونی، جگہ ڈونگھی آ تے سینٹر ہی خالی جگہ اس نی ڈونگھی آ، تے پھر پتہ لگنا۔ ویسے پتہ ہی نہیں لگنا، فون شون کیتا پھر پتہ لگا کہ اتھا کوئی واقعی کوئی جنا بیٹھا ہوا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، باقی کیا حال ہے؟ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ شکر، تساں سناؤ۔ کتھا ڈکے ویسو؟ او بیٹھا سا چھاویں۔ چھاں اتھا ہی سی، میں ادھر تکنا پیا، ادھر تے کوئی نہیں لبھا۔ اتھا تکیا تے چھاں سی۔ میں بہی گیا۔ اج بڑیاں فائلاں شائلاں چاہیے ہونے۔ اے ماسٹر کو فوٹو جے کور چڑھاس۔ کور چڑھاسو؟ ہاں۔ کتھوں؟ ڈڈیال سے۔ تاں میکی لگنا سی ڈر، تاں میں آخیا چلو اس جنے کی نال لے جلے آں، تاں اس کو تکی نا، تاں عوام ویسے ہی نسی جاسی یار، نیڑا کا اچھنی نہیں گئی ہے۔ ظاہری گل ہے۔ اج کدھر پروگرام ہے؟ تساں جتھے جلسو اتھے ہی لگی جاسی۔ اساں جتھے جلساں اتھا لگا جاسی ہے۔ اللہ خیر، اللہ خیر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے کیا چاہیا ہونے جی؟ چکا۔ دیو دیانے۔ دیاں چکا؟ نہ، نہ۔ کدھر پھرنے ہو؟ چوٹیاں لبن۔ چوٹیاں لبن؟ چوٹیاں کتھے آئیاں؟ بنی چ۔ بنی چ کی کرنیاں؟ نالیاں انجوائے کر رہی ہیں۔ سو کونی انجوائے کرنے ہو؟ سو نہانے ہونے ہو کونی؟ کرادا ہی کوئی۔ سو نہانے ہونے ہو کونی؟ نہانے۔ کدوں؟ عید تے؟ نہ، اے 3-4 سال بعد۔ 3-4 سال بعد، مطلب چو پنجاں عیدیاں بعد۔ ہاں۔ ناں کی ہے تہاڈا؟ شعیب۔ کتھوں؟ ضلع ساہیوال۔ ضلع ساہیوال۔ اتھے کی کرنا ہے؟ اتھے کم کرنا۔ کس دا؟ حافظ طاہر دا۔ ہاں؟ حافظ طاہر دا؟ ہاں۔ مالا ڈنگرا دا؟ ہاں۔ کتنا سال ہو گئے تانوں؟ مینوں ہو چلے 9 مہینے۔ 9 مہینے ہو گئے۔ ہاں۔ تو اج اساں جائی رہے ہیں بڑے دور اسلام گڑھ، جلسے نال؟ نہ۔ کیاں؟ اپنا کم ہی نہیں مکدا۔ اپنا کم نہیں مکنا۔ اے لے اپنا چکا پکڑ تے دیو نہیں چکے۔ اے جنا ساڑے نال نہیں جلیا جی، بہت ہی پیارا بچہ ہے، پر نسنا اساں اترا کھانا ہے۔ اے کہ ٹرین ایسا ایسا ہوئی جاسی ہے۔ فائنلی اساں سفر اپنا شروع کیتا تو سب سے پہلے جا بازار اچھنا جی راستے وچ، او اچھنا جی زمان چوک۔ دیہاڑی نے ٹائم اساں تکی کنا اتھا رش نہ ہونے دے برابر ہے۔ عوام چلی گئی ہے ساری گھراں وچ شاپنگ کری تے، کیونکہ اس ٹائم گرمی زیادہ ہونی ہے۔ چوکا سے اساں انٹری ماری ہے جی، اگے اتھا اساں تکیا ہوسی اکثر سبزی آلیاں گڈیاں شڈیاں کھلتیاں ہونیاں سن، پر اج اساں کی او نظر کونی آئی رہیاں۔ جیسا کہ تساں پہلے بھی بتایا کہ اج رش تھوڑا گھٹ ہے، پتہ نہیں کیاں گھٹ ہے، اس گلا کوئی نہیں پتہ۔ گرمی بھی تاں بہت ہی زیادہ ہے نا۔ ایسا چیک کرو جی پار سیو مارٹ اتھا کھلیا جی نواں، لوگ اتھا جانے ہیں جی شاپنگ وغیرہ کرنے۔ اور انہاں انٹری گیٹ سجایا ہے بچیاں واسطے، بچے اتھا اس طرح جی شاپنگ کرن۔ ظاہر ہے اندر پھر ٹوئے شوئے پکے ہوسن۔ سو اساں ہن اگے جلے آں جی، سفر ساڑا جاری ہے۔ ون ٹاؤن تو نکلی تے اس ویلے میں آ گیا جی ڈڈیال شہر، منی برمنگھم۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی اس طرح ویو۔ اتھا اساں پتہ چلنا ہے کہ زمان چوک نی تے ارد گرد نی ساری عوام اتھا ہی آئی گئی ہے جی شاپنگ کرنے واسطے۔ اتھا ماحول ماشاءاللہ اساں کی لگی رہیا سی کہ واقعی اتھا ماحول ماشاءاللہ کوئی آیا ہے، کوئی بندہ اتھا رہنا ہے جی، کوئی اچھنا ہے، کوئی جانا ہے۔ ذرا شاپنگ ایریا ڈڈیال سٹی چ ایہہ آئی ہے جتھا لوک اچھنے جی، کپڑے خریدنے، جوتے خریدنے۔ زمان چوک باقی چیزاں تاں ہے ہی ہاں، پر شاپنگ ایریا نہیں ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اگر ڈڈیال شہر اساں آئے ہونے ساں، اساں کی پھری ٹری تے ڈڈیال شہر چیک کراواں، پر ساڑا ٹور اگے نیا ڈڈیال شہر نہیں ہے۔ اے پاپے ہوراں کی بہت جلدی ہے، انہیں ہی نکلن دیو ہے۔ آرام سکون نال جلنے آں۔ لو جی، فائنلی اساں تک ہویا، اساں آ گئے جی ڈڈیال شہر وچ۔ بنا بازار شروع ہوئی جانا، جسے آخنے جی بنا ڈڈیال۔ آپاں اساں بن چیک کرایا، چلو ہن اساں کی تھوڑا جہا بنا چیک بھی کرائی ہونے آں۔ بنے بازاراں نی کیا صورت حال ہے۔ اتھا تاں میں ساریاں دکاناں بھی بند ہیاں تے ماڑے خیال عوام گئی ہے نماز پڑھنے واسطے۔ سو انہاں نیاں دکاناں اکثریت بند ہیاں۔ راستے پینا جی قصر یونس میرج ہال ڈڈیال۔ اتھے اج تے نکے نی شادی ہے، تے برات جائی رہی ہے، تے راستے چ ہویا رش، تے گڈیاں جائی رہیاں بڑیاں سلو سلو، سلو سلو۔ کیاں کہ اگے بنی رہی ہے ویڈیو، تے ویڈیو نے سین نہ نکلن تے پھر شادی ساڑی مکمل نہیں ہونی ہے۔ اس واسطے ویڈیو نے سین ہونے ضروری ہے۔ ماشاءاللہ۔ دلہے میاں ہونی کار ماڑے لئی پہنچی گئی ہے۔ ہالے بھی تو باقی ہے، پچھے مٹھے مٹھے جائی رہے، مٹھے مٹھے جائی رہے۔ انہاں پاپے ہوراں کی بہت زیادہ جلدی ہے، بہت زیادہ جلدی ہے انہاں کی۔ پاپا ماڑے لئی انہاں گڈیاں وچ ہے۔ اگر روٹی کھوالی ہو تو اساں بھی لگے جاتا ہے کھانے واسطے۔ پر حالات کون دسے؟ پاپا ہور آپو تاولے تاولے، ادھر بھی گڈی جائی رہی ہے، پارلی سائیڈ سوں بھی آئی رہی ہے جی گڈی۔ میں ڈبل سین ہوئی گیا اتھے۔ او پاپے ماڑے لئی اگے جاسن، ادھر نہیں اچھنے۔ لو جی، ڈبل برات ہوئی گئی اتھے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ دوئے دلہے آپس وچ بھڑی نہ پے۔ روٹی کھوالسو؟ نہ کھوالنے، تے جلا اگے ہی۔ اگے سین جے تک کیچ۔ فائنلی ڈڈیال شہر چوں نکلی تے اس ویلے میں آئی گیا جی پلاک پلے پر۔ جی پلاک پلے نی صورت حال، اتھوں بھی برات جائی رہی ہے جی اگے ڈڈیال نی طرف۔ اساں تکنے سو ہے پلے پر عوام نی خدمت کیتی جائی رہی ہے۔ عوام کی مٹھے مٹھے ٹھنڈے ٹھنڈے جوس دتے جائی رہے جی۔ ہن اساں کی پتہ نہیں دینے یا نہیں دینے، کیونکہ اساں برات نال تاں آیا کونی، انہاں کی پتہ ہوسی ہے کہ برات نال کونی ہے تاں جوس رہن نہیں دیو۔ تاں باقی اساں چیک کرو جی دریائے پونچھ نا ویو، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے جی۔ او پاپے نیچے لگے جی مچھیاں شچھیاں پوڑی تے، ایک پاپا لیٹیا ہوا، دوا بیٹھا ہوا، پار اساں تکنے ہوسو بہنے کھلنے سا انہاں جگہ بھی اتھا بنائی ہے۔ اگر دھپ زیادہ لگے نا تاں اندر چلے جانے، تاں اتھا آرام کری نا تاں مڑی تاں باہر۔ تاں ماشاءاللہ میں نا جی بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے جی پلاک پلے نا۔ ڈڈیال نی حدود اساں آلموسٹ ہی مکمل کری آئے آں، تاں ہن اساں اس پلوں پار ہوساں تاں چکسواری نی حدود شروع ہوئی جاسی ہے جی۔ پاپے جائی رہے جی ڈڈیال نی طرف براتاں نال۔ دلہا میاں تاں پہنچی گئے، میں او تاں دلہا گھن تاں اچھنے بھی ہوسن، پر اے پاپے جا ہن جائی رہے جی۔ اساں تک جی لوک اپنا سامان پیٹیاں لدی تے جلے جی، اتھوں شفٹ ہوئی رہے چکسواری نی طرف۔ اساں تک کی کرنا جی۔ لوکاں میں ڈیجے وچ کولر، اے سی، بیڈ تے اور پتہ نہیں کیا کیا دتا ہے جی۔ روزمرہ استعمال نی چیزاں میں ساریاں اتھے آیا سن۔ ہنڈی کٹری تے نظر کونی آئی ہے، تے باقی ہر چیز اساں کی نظر آئی ہے جی اتھے۔ اساں اس پلا پر اس ماڑیاں کھلتے ساں کہ تھوڑا آرام وغیرہ کری کنا۔ ہن آرام وغیرہ کافی ہوئی گیا، تے اے نہ ہویا اساں لیٹ ہوئی جاں۔ تے سو اساں اپنا سفر دوبارہ شروع کرنے آں جی۔ تو فائنلی سفر کرنے کرنے اساں آئی گئے آں جی چکسواری۔ اے ماشاءاللہ اساں چیک کرو جی چکسواری چوک، ادھر سجے اساں جائی سکنے آں جی چکسواری آلی سائیڈ، ادھر اساں اپر جائی سکنے آں جی میرپور اسلام گڑھ آلی سائیڈ۔ تے ادھر اساں بیک جائی سکنے آں جی کوٹلی ڈڈیال آلی طرف۔ سارا سفر میرپور نی طرف ہے، سو اساں ادھر آئی گئے آں جی میرپور روڈ ہے پر۔ ماشاءاللہ اساں چیک کرو جی، اے ہے جی حمید آباد کالونی، حمید آباد کالونی اساں چیک کرو جی۔ دیگری نے ٹائم نا رش، دیگر دا جا کوئی ہور گھنٹے بعد دیگر ہوسی ہے، پھر بھی اساں دیگر ہی آساں۔ ماشاءاللہ اتھا عوام آئی رہی ہے جی شاپنگ کرنے واسطے۔ شاپنگ اتھا تے ظاہر ہے گھٹ ہی ہونی ہے۔ او جڑی ہونی نا جی، او ہونی ہے چکسواری سو۔ اتھا لوک اچھنے جی کھانے پینے واسطے۔ کوئی لوک اتھا اچھنے شادیاں کھانے واسطے، کچھ لوک اتھا اچھنے جی نفیس بیکر پر اس نے کھانے انجوائے کرنے واسطے۔ تو اساں فائنلی چکسواری بازار سو اساں نکلی تے اس ویلے اساں آئی گئے ہاں جی جلیبی موڑاں وچ۔ خبردار، اگے انتہائی خطرناک موڑ ہے۔ او کتنا خطرناک ہے، اساں چیک کری کرو جی اپنی اکھاں نال۔ انہیں آخنے جی جلیبی موڑ، ایک موڑ ختم ہونا، دوسرا شروع ہوئی جانا، دوسرا ختم ہونا، تیسرا شروع ہوئی جانا، تیسرا ختم ہونا تو پھر اگے موڑ ہی موڑ ہے۔ موڑ بہت زیادہ ہے جی اتھے۔ اس وجہ سے اتھا آخیا جانا جی جلیبی موڑ، کیونکہ جلیبی نی طرح اے موڑ بالکل گول مٹول ہے۔ تساں چیک کری نا جی، مسے ایک موڑ ختم ہویا، تے اگے ہن دوسرا شروع ہوئی گیا۔ تے دوسرا ختم ہوسی نا، تے پھر تیسرا شروع ہوئی جاسی ہے۔ اتھا بڑیاں بڑیاں نی بریکاں لگی گیاں تے اے پاپا ہور کیا اتھا۔ تے اور اساں کیا؟ تے ماشاءاللہ تساں چیک کرو جی، نال ہی چکسواری نا پہاڑی ایریا۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے جی چکسواری نا۔ اتھوں اگے جاؤ تے اگے حدود شروع جانی جی اسلام گڑھ نی۔ فی الحال اساں چکسواری جی اسلام گڑھ بڑے کوئی، اسلام گڑھ جتھا ویلا بڑساں، جتھا اساں پل کرساں جی کراس۔ او پار ایریا تساں کی نظر آئی رہیا ہوسی جی، او ہے جی اسلام گڑھ نا۔ ماشاءاللہ تساں چیک کرو جی اسلام گڑھ نا ویو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میں کیا ہی بات ہے، پر ماڑی نظر روڈا پر ہونی چاہیے، ادھر نہیں ہونی چاہیے، ادھر ہوئی نا تے پھر اساں گئے ہاں جی کھڈے بڑی دے۔ تے پار نے جی کس ہاراں، تے کس ہاراں ماشاءاللہ تساں چیک کرو جی ویو۔ اے تھوڑا میں دور تھوڑا کول گیا تے پھر چیک کرساں جی کس ہاراں نا ویو۔ راستے پے گیا جی اے ٹرک، اے پار تساں چیک کرو جی کس ہاراں نا ویو، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے جی کس ہاراں نا۔ اچھا بنے جی راجہ جی ہور، راجہ جی ہور رکھے ہوئے شیر۔ او ہن شیر اتھا ہے یا کونی ہے، اس گلا نا کونی پتہ، نہ ہی راجہ ہوراں پتہ کہ او اتھا ہے یا کونی ہے۔ باقی اے کہ موڑ زیادہ خطرناک ہے، ساڑی مرضی ہے کہ فون اساں اپنا رکھی رہا یا جان دینے آں جی، جان دینے آں۔ موڑ ہن اساں آلموسٹ ہی کلیئر کری رہیا، تو فون رکھنے نا مقصد ساڑا کیا ہے؟ تاں ماشاءاللہ تساں چیک کرو جی، بہت ہی خوبصورت اور پیاری مسجد جیہڑی اتھے راستے پر بنائی گئی ہے، تاکہ اتھے نمازی اچھن تے نماز ادا کرن۔ دوستو، اسلام گڑھ نی طرف سفر ساڑا سٹل اسے طرح جاری ہے۔ اس ویلے اساں راستے چ سٹے کیتا جی، اس جا سٹے کیتا جتھوں روڈ ترٹی ہے۔ اے اسلام گڑھ نا ایریا ہے، اسلام گڑھ اتھوں بالکل ہی کول ہے۔ اس پلازے سے اگے جاؤ تے اسلام گڑھ شروع ہوئی جانا، تے پار تساں پلازہ نظر اچھنا ہوسی ہے جی، جان پلازہ۔ پچھلے دیہاڑے تساں پتہ ہی ہے کہ بارشاں بہت زیادہ ہوئیاں سن، جس نی وجہ سے اے روڈ ترٹی گئی سی ہے۔ تے اتنی زیادہ ترٹی سی، اتنی زیادہ ترٹی سی نا کہ اس نی کوئی حالت نہیں رہی سی۔ تے ٹریفک واسطے اے روڈ بند ہوئی گئی سی ہے۔ ایک سائیڈ اس نی آلموسٹ ہی ڈیمیج ہے، دوسری سائیڈ سے سنگل گڈیاں گزریاں، تے باقی اساں چیک کری اس نی صورت حال، حالت اس نی کیا اے سٹل اجا اسے طرح ہی ہے، روڈ اجا بنتی کونی ہے، تے نہ اس پر اجا کم شروع ہویا۔ ہن تے بارشاں وی ختم ہوئی گیاں تے سردیاں وی سٹارٹ ہوئی گیاں، تقریباً 2 مہینے گزری گئے، پر انہاں 2 مہینیاں وچ اجا اتھا کچھ وی نہیں ہویا۔ اے ہن تساں تکو ہے سردیاں سوں بعد کچھ ہونا ہے یا گرمیاں چ ہونا ہے یا اگلیاں 10 سالاں نا منصوبہ ہے یا 5 سالاں نا منصوبہ ہے، اس گلا نا کوئی نہیں پتہ ہے۔ اگر اے روڈ نہ بنتی تے ایک اور بارش ہوئی نا تے جیہڑی روڈ رہنی نا تے او وی رڑی جاسی ہے، تے او وی اسے نالے رڑی نا تے او پار تساں کی نظر اچھنا ہوسی ہے ڈیم، تے اتھا چلی جاسی ہے۔ اتھوں اے روڈ پوری تے اساں کی آننی پیسی ہے۔ اساں اپنا سفر دوبارہ شروع کیتا۔ تے اس ویلے اساں آئی گئے ہاں جی اسلام گڑھ بازارے وچ۔ اے سٹارٹنگ والا بازار ہے، ماشاءاللہ تساں چیک کرو جی بازار نا ویو۔ اس ٹائم تے آمد و رفت تھوڑی گھٹ ہے، کیاں کہ اے مین دا بازار ہے کونی ہے۔ اتھا ٹریفک جیہڑی زیادہ ہونی نا، او سکول ٹائم وچ ہونی ہے۔ بہت ہی خوبصورت اور پیاری مسجد اسلام گڑھ آلیاں نی۔ اس مسجد کی لوک بڑے بڑے دوروں اچھنے جی تکنے واسطے، اسپیشل ڈڈیال سے لوک بھی اتھا اچھنے جی اس مسجد کی تکنے واسطے۔ تو باقی اسلام گڑھ تساں بازار چیک کرو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، میں بہت ہی پیارا اور خوبصورت بازار ہے جی اسلام گڑھ۔ اس ایریے چ اساں کی زیادہ بینک نظر آئی رہے اور سکول نظر آئی رہے۔ تو اس تو اگے اساں جاسو تو پھر شاپنگ ایریا شروع ہوئی جاسی ہے۔ اے تساں چیک کرو جی، ایک اور سا سکول نظر آیا ہوسی ہے، پاک کشمیر اسلام گڑھ۔ اے تاں ساڑے پاپا جائی رہے، غبارے بیچنے واسطے، کھلونے بیچنے واسطے۔ روڈا نے سینٹر وچ جائی رہے۔ کیاں کہ انہاں نے نیچے ٹائر لگے ہوئے چار، نیچے کھڑسن ہے تے ریڑھی صحیح چلن نہیں گیا، سو او وی روڈا پر چلائی رہے۔ اکثر جسا وی اساں اتھا آئے آں، اتھا رش کافی زیادہ ہویا، پر اج اتھا سناٹا ہی سناٹا ہے۔ کیاں کہ اساں اج آئے آں لیٹ، سو عوام کی چھٹی ہوئی گئی سی یار۔ اساں آئے آں چھٹی سوں بعد۔ چھٹی نے ٹائم وچ اساں دا اتھا تو میرا پیر رکھنے جان والا تھا، اتنا زیادہ رش ہویا، اتنا زیادہ رش ہویا۔ سو فائنل اس ویلے اساں آئی گئے آں جی اسلام گڑھ چوک وچ۔ تساں چیک کرو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، اسلام گڑھ چوک۔ کھبے ہتھ تساں جاسو تے میرپور، سجے ہتھ جاسو تے تساں پہنچی جاسو ہے جی اولڈ اسلام گڑھ بازارے وچ۔ تو فائنل اس ویلے اساں پہنچی آئے ہیں جی اسلام گڑھ بازار۔ سٹارٹنگ والا تساں اسلام گڑھ بازار چیک کیتا ہوسی، جتنے تساں اج ویڈیو انجوائے کیتی ہوسی۔ اے سفر اساں جا شروع کیتا سی جی، او ڈڈیال سے شروع کیتا سی، تو تساں کی آندا جی اسلام گڑھ بازارے وچ۔ نیکسٹ تساں کی اور ویڈیو بھی اسلام گڑھ بازار نیاں اور اس نے ایریا نیاں ملسن، تساں انہاں نا وزٹ کرنا۔ تو اج جیہڑی ویڈیو ہے سی نا جی، او سی ہے ڈڈیال سوں اسلام گڑھ۔ تو یقیناً اج تساں ویڈیو انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کیتی ہوئی ہے تو معاف کرے، تو بہت جلد تساں نی خدمت اچ نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔